ها ڇا آهي؟ ابا هي سهراب چاڪ ناهي انهي انور کي موڪل جان تون اچ ته واڻي کي ڏيکايانس. ڇا ٿيو وري هن کي؟ رات بخار آيس اهو کنگهه آيس لويون لاڪان ويڙهيون ويٺو آ ٿيو. ته پوء وٺي وڃيس نه واڻي ڏي مون کي ڇو ڪال ڪئي اٿئي؟ گلو تهان ته وڄائي ڇڏيو آ مان هڪ ڄڻو ڪم ڪار ۾ سوگهو آن يا تون اچ يا ان انور کي موڪل ته مان واڻي کي ڏيکاريان. معنيٰ هتي هاڻي اسان ڪم ڪار ڇڏيون توڏي اچون بخار واري لاء تون کڻي وڃيس واڻي ڏي. او واڻي جي ته ڳالهه مان ڪيان ٿو نه واڻيو واهه هوشيار آ اسان جي رڳ رڳ ٺاري ڇڏي تائنس پوئين دفعي به هن کي بخار آيو تي واڻي ڏي کڻي ويومانس تڏهن وڃي چاڪ ٿيو آ. هاڻي خبر اٿئي ته ڪمن ڪارن موڪلون ڪيون هيڏانهن اچون بخار وارا تپ وارا اسان ڏي اهو ڏيکاري اچيس نه ويگن ۾ کڻي وڃيس. ابا هي ويگن ۾ نه چڙهي سگهندو هڪ ڄڻو نه چڙهي سگهندو رات هن دينو ماني آندئي گڙهو وڌئي اٿئي اتي ئي ڦاسجي ويو اٿئيس نڙيء ۾. هاڻي هن جا من گرهه به اسان اچي هاڻي خبر اٿئي نوڪري هتي ڪيائون موڪل ڪري هيڏي تون هاڻي هيئن ڪر تون کڻي وڃ آهين ڪاٿي کڙو ڪاٿي آن تون. مان کڙو آن چيئرمين جي اوطاق تي. اڙي ٻڌ اهو توهان کي اٽا ٻٽا مليا ڇا؟ ڪونه ڪونه اٽا ٻٽا گيها ڪونه مليا. چيئرمين مان کي چيو ته تون چار پنج نالا پنهنجي ڳوٺ جا ڏي. اڄ آيو آن ان جي اوطاق تي فجرو ڪو ويٺو آن اڃا چيئرمين آيو ناهي. پوء ڪنهن جا نالا ٿو ڏي؟ سناسي آهن نه پنهنجي ڇورن جا کڻي آيو آن ٻه مان وارا ڇورا اهي ماستر ٿي هڪ او تعليم وارو جيڪو ڪلارڪ ٿي، هڪ الله حياتي ڏيس ننڍي کي واپڊا وارو، ان جا سناسي کڻي آيو آهيان، ويچارا گهر ويٺا آهن، ڊيوٽي تي وڃن ئي ڪونه ٿا، ٻيو هاڻي ڇا ڪيان. توهان کي ئي شابس هاڻي اهي سناسين وارا آهن، انهن کي خيرات وٺي ڏيو، اٽا وٺي ڏيو، گيها وٺي ڏيو، باقي هي جيڪي اصل مسڪين ويٺا آهن، انهن کي نه ڏجو، تپاري کي به تون مون کي ٿو فون ڪرين. تون هاڻي ائين ڪر، اهي ٻه ٽي نالا منهنجن ڇورن جا به ڏي، جيڪي حقدار مسڪين آهن نه، 400 ووٽ آهن توهان جا ته هر شيء کنيو ٿا وڃو، کنيو ٿا وڃو توهان. اڙي ابا جڏهن ووٽ ٿيندا آهن ته پوء اسان جي ڏاڙهي ۾ ٻک هوندي آهي سڀنن جي، لتر به اسان کائون، پٽڪو به اسان جو ڌوڙ، پوء ظاهر آهي اهي راشن جي ذري به توهان کي معنيٰ پيٽ ۾ سور آهي، معنيٰ اهو به اسان نه وٺون. اڙي ايڏي ته با اٽا ڏنا اٿئون، گيهه ڏنا اٿئون. ڪاٿي ڪاٿي؟ هي اسان واري پاسي پاڻ رينجر ڏيئي وئي آ. توهان واري پاسي ڏيئي وئي آ پر هتي اڃا سناسي وٺن ٿا رڳو جي سناسي اسان هتي لسٽون ٺاهي مٿي موڪلينداسي پو جنهن جو منظور ٿئي. هائو هاڻي پوء ڇا چيو چيئرمين؟ چيئرمين چيو آ ته لسٽون مان کي ڏي، مان ڏنامانس، سناسي به ڏنامانس، هر شيء لسٽ ٺاهي ڏنومانس، هاڻي مان کڙو آن، بس هاڻي بند ڪر، چيئرمين اچي ويو آ، بند ڪريس. ها ٺيڪ آ ٺيڪ.